بابا جان، جیویں تہاکوں خواب اچ اللہ پاک نے حکم ݙتے، اونویں کر گزرو۔ میکوں امید ہے اللہ پاک میکوں صبر ݙیسی۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ امید ہے اللہ میکوں صبر ݙیسی۔ حضرت ابراہیم علیہ السلام آکھݨ لڳن، ٹھیک ہے ہاجرہ، کیونکہ پیو کولوں زیادہ اماں ݙاڈھا پیار کریندی ہے۔ ایویں یا کوئی نہ؟ پیو دا ہک حصہ تے اماں دے ترائے حصے پیار دے۔ ہاجرہ جی، میکوں اللہ پاک نے حکم ݙتے میں تیݙے پتر کوں ذبح کراں۔ حضرت ہاجرہ وی فرمانبردار بیوی ہئی، آکھݨ لڳی، خلیل، اللہ دے آرڈر دے اڳوں پتر کیا حیثیت رکھدن؟ اگر اللہ کوں ساݙے پتر دی قربانی پسند ہے، اساں پتر دی قربانی ݙیوݨ واسطے تیار ہیں، اللہ دی پسند کوں قربان کرݨ تے تیار نسے۔ پتر کوں تیار چا کیتس۔ اڄ دی اماں جیویں اپݨے ٻچے کوں تیار کر کے سکول دے بیگ ہتھ دے اندر پوا کے ناشتہ کرا کے سکول بھیجیندی ہے، او وی تے اماں ہئی جیڑھی اللہ دے حکم تے قربان کرݨ دی خاطر اپݨے پتر اسماعیل دی تیاری پئی کرویندی ہے۔ سرمہ پوائس، دھوا دھو کے چنڳے کپڑے پوائن سی۔ اللہ عرش تے ٻہہ کے آہدے، فرشتیو، ذرا نظارہ تاں کرو ہاجرہ کوں، میں اللہ ݙاڈھا پیارا ہے، پتر پیارے نسی، 80 سال بعد ملݨ والا ٻچڑا اتنا پیارا نہیں جتنا میں اللہ پاک the order پیارا ہے۔ اپݨا پتر تیار چا کیتے سی، پتر تیار کرݨ دے بعد روانہ چا کیتے سی۔ حضرت ابراہیم نے رسا وی چاتے، چھری وی چاتی ہے، پتر وی تیار ہے۔ پتر کوں وی پتہ ہے میں کوہیجݨے، ابے کوں وی پتہ ہے میں پتر کوہݨے، ݙوہیں راضی ہن ایں واسطے تاکہ اللہ عرشاں والا راضی تھی پووے۔ ہر شے قربان کر ݙے، چوٹی بالا دا غیرت مند مسلمان۔